بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب، وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا، فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل، واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى، ولا يأبى الشهداء إذا ما دعوا، ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله، ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها، وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد، وإن تفعلوا فإنه فسوق بكم، واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم। ए ईमान वालो, जब तुम किसी मुअय्यन मियाद के लिए उधार का मामला करो तो उसे लिख लिया करो, और तुम में से जो शख्स लिखना जानता हो इंसाफ के साथ तहरीर लिखे, और जो शख्स लिखना जानता हो लिखने से इनकार ना करे। जब अल्लाह ने इसे यह इल्म दिया है तो उसे लिखना चाहिए, और तहरीर वो शख्स लिखवाए जिसके ज़िम्मे हक़ वाजिब हो रहा है, और उसे चाहिए कि वो अल्लाह से डरे जो उसका परवरदिगार है और उस हक़ में कोई कमी ना करे। हाँ, अगर वो शख्स जिसके ज़िम्मे हक़ वाजिब हो रहा है ना समझ या कमज़ोर हो या किसी और वजह से तहरीर ना लिखवा सकता हो तो उसका सरपरस्त इंसाफ के साथ लिखवाए, और अपने में से 2 मर्दों को गवाह बना लो। हाँ, अगर 2 मर्द मौजूद ना हो तो एक मर्द और 2 औरतें इन गवाहों में से हो जाएं जिन्हें तुम पसंद करते हो, ताकि अगर इन 2 औरतों में से एक भूल जाए तो दूसरी उसे याद दिला दे। और जब गवाहों को गवाही के लिए बुलाया जाए तो वो इनकार ना करें, और जो मामला अपनी मियाद से वाबस्ता हो चाहे वो छोटा हो या बड़ा उसे लिखने से उकताओ नहीं। ये बात अल्लाह के नज़दीक ज़्यादा करीने इंसाफ और गवाही को दुरुस्त रखने का बेहतर ज़रिया है, और इस बात की करीबी ज़मानत है कि तुम आइंदा शक में नहीं पड़ोगे। हाँ, अगर तुम्हारे दरमियान कोई नकद लेन देन का सौदा हो तो उसको ना लिखने में तुम्हारे लिए कुछ हर्ज नहीं है, और जब ख़रीदो फरोख्त करो तो गवाह बना लिया करो, और ना लिखने वाले को कोई तकलीफ़ पहुंचाई जाए न गवाह को, और अगर ऐसा करोगे ये तुम्हारी तरफ से नाफरमानी होगी। और अल्लाह का खौफ दिल में रखो, अल्लाह तुम्हें तालीम देता है और अल्लाह हर चीज़ का इल्म रखता है।
وَإِن كُنتُمْ عَلَى سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا فَرِهَانٌ مَّقْبُوضَةٌ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ۔ اور اگر تم سفر پر ہو اور تمہیں کوئی لکھنے والا نہ ملے تو ادائیگی کی ضمانت کے طور پر رہن قبضے میں رکھ لیے جائیں۔ ہاں اگر تم ایک دوسرے پر بھروسہ کرو تو جس پر بھروسہ کیا گیا ہے وہ اپنی امانت ٹھیک ٹھیک ادا کرے اور اللہ سے ڈرے جو اس کا پروردگار ہے، اور گواہی کو مت چھپاؤ، اور جو گواہی کو چھپائے وہ گنہگار دل کا حامل ہے، اور جو عمل بھی تم کرتے ہو اللہ اس سے خوب واقف ہے۔ صدق اللہ العظیم۔